جوهرة سما ستيشن موج مع الموجة. ELS شنو هي ليكول هذه شنو الكونسيبت نتاعها شكون اللي كي فوندي ليكول هذيا دونك باش نحكيو على هذايا مع لو فونداتور دو لو اس اللي هو زاد لو ديريكتور دو ليكول سي امير زين العابدين. مرحبا بك سي. مرحبا بك سيدي شرفتنا بحضورك بحذانا. دونك ELS هي مدرسة العلم ايكول دو لا سيونس دونك سي اون ايكول بريمير بريفي باش تكون تونسية متفاهمين هذه حاجة متفاهمين فيها لو بروغرام تاع المينيستير وزارة التربية نتاعنا بالطبيعة كونفورم وغيره لكن الطريقه ولا بروش بالطبيعه اللي تختلف من مدرسه لمدرسه كان كلام يسمع افكتيفمون فوالا دونك ساعه خلينا نتعرف عليك انت سمير والتعليم شنو علاقتكم ببعض؟ Amir Zalamzine, comme on je suis professeur universitaire de formation architecte urbaniste. عندك علاقه كبيره بالتعليم واضحين لنا عندي علاقه بالتعليم pas seulement ici en Tunisie في l'enseignement ici même au Canada. انا d'abord je suis tuniso-canadien خرجت من تونس عام 97 donc j'ai 20 ans de vécu à l'étranger. Et pendant les 10 dernières années, j'étais toujours impliqué dans l'enseignement, surtout avec les enfants, jusqu'à l'âge de 16-17 ans. Et parfois même avec des adultes, par rapport à mon métier, quand j'exerçais mon métier, je donnais des formations aux aides radicales. Surtout dans le bain multiculturel au Canada, à Montréal précisément, de toute culture, de toute... c'était une richesse. Je suis impliqué avec des organismes à but non lucratif où je faisais des enseignements et aussi avec des écoles primaires québécoises. Mais عندي ليك سؤال sans paraître indiscret بالطبيعه دونك انت في وظيفتك انت بروف يونيفرسيتير في كندا بخلاف هذا فورماتور دونك تعمل دي فورماسيون تقري وغيره صغارك يظل يتولدوا غادي فوالا دونك انت والمدام تاعك العائله الكل عايشين في كندا شنو اللي خطر لك بعد 20 سنه دونك من العيشه لبرا انك ترجع لتونس وتحل بروجي هذا اللي هو لو ال اس علاش شنو الموتيفاسيون تاعك Après une expérience avec les enfants dans le domaine d'éducation et dans tout ce qui est construction, formation en parallèle, la pédagogie, comme architecte, je sais qu'une ville et un pays est souvent à l'image de ses occupants, de sa société. Et la clé, c'est dans l'éducation. هذا الكل كان مربوط بالidentité et des valeurs. Donc, ma motivation principale d'abord c'était nos valeurs, mes valeurs à moi et notre identité. J'ai compris que حاجة كيف ما نجم نحققها وما نجم نحقق l'épanouissement تاعي. سامحني سي امير انت بكري حكيت انا وياك شويه في الكواليس كنت فما حاجة بون كان نجم نقول بين الظفرين وجعت لك قلبك شويه اللي هي بيسكو صغارك تولدوا غادي قاعد تشوف انه ليدونتيتي نتاعها ماهيش اوسي تونسيه معناها سي دي كنديان اي سي دي كنديان هذاك علاش هذه حاجه حزت في قلبك شويه كنت تتمنى ممكن ترى صغارك اكثر بالهويه التونسيه نتاعهم اكثر نحبهم مازلنا تو الى 6 ans مون فيس معناها اللي ناي الى 6 ans سي لو مومون سينون سي بارتي مش يعرف بلاده كما انا زاد دخلت لتونس لما جيت مانيش مولود لهنا انا مولود لبرا ولما جيت دخلت جافي 5 ans. Donc à 5 ans, j'ai commencé à apprendre la langue tunisienne, l'arabe. Mon père a fait pareil pour moi et je fais pareil avec mes enfants. Et ma motivation principale, comme je te dis, c'est d'abord l'identité, et d'ailleurs, c'est la clé et le cœur du concept de notre école. Voilà, donc le concept de l'école, je suis بالنسبة للإيكول هي une école qui essaie معنا إن شاء الله de défendre ces valeurs-là اللي هما موجودين نجم نطلعهم على الكونت فيسبوك نتاعنا l'estime et dépassement de soi, la fierté d'être ce qu'on est, responsabilisation, l'autonomie, l'entraide et le respect. Donc c'est quelques éléments prioritaires اللي أنا قدمتهم على غيرهم فما حاجات أخرين بالطبيعة. الامور هذه باش نكونوا موافقين et on va valoriser on essaye notre objectif c'est de valoriser notre identité tunisienne mais enrichi par un savoir-faire canadien اللي انا عندي فيه expérience اللي احنا on va l'appliquer à 100% dans notre école. Cet enrichissement se passe à travers et la pédagogie, la manière positive d'enseigner, axée sur le développement des compétences et non pas juste des objectifs à atteindre, et aussi à travers tout ce qui est parascolaire, très riche, important, à travers les clubs. Pas seulement ça, l'espace lui-même. D'ailleurs, في سيدي عبد الحميد اللي هي normalement c'est une zone industrielle وبعيدة شوية على وسط سوس علاش؟ Effectivement, par mon expérience des écoles là-bas au Canada, surtout précisément à Montréal, la zone industrielle qui se développe.
C'est seulement dans la zone industrielle où on peut trouver le grand potentiel et des opportunités foncières avec une grande surface et une accessibilité plus facile. ديجا انت كنا حكينا وتعرفنا برشا انا وياك على ليكول بكري في الكوليس 2000 متر اون اوبن سبيس بون 2000 متر نفهمك علاش في سيدي عبد الحميد خاطر في سوسه امبوسيبل وحتى كان تقام برشا مليارات هذا كان لقيت فوالا هذا كان لقيت وصراحه لوجت راني من الاول دوبا ما جيت لوجت وجي با تروفي tout de suite j'ai compris nous ça confirme les choix que les Canadiens ont fait c'est d'aller un peu dans les zones industrielles. Dans la zone industrielle, souvent on trouve des gens qui sont cultivés, qui ont un certain niveau, comme les ingénieurs et les cadres. فما ان سيغتان نيفو اللي هو موجود اللي عندهم ان بوزوان اللي يلقاو عندهم مشاكل صغار يدخلوا يخرجوا للمدينه اكسيتيرا اور كو غادي يبدا بحذاهم ولاد لي انجينيور ولاد لي كرون كادر وسوسه سيدي عبد الحميد سي لا زون لا بلو غروند يظهر لي في الساحل اكزاكتومون زون اندستريال وفيها برشا لي اسباس فادرين وين تنجم تبني effectivement j'espère bien que ça pourra même affecter positivement la zone lorsqu'on a une école ou حاجه هكا مختلفه على juste des bureaux ولا هاي تك ولا même معامل هذه الحاجه الاخرى c'est conforme avec nos valeurs notre identité. Lorsque tu es dans un espace ouvert de plus que 2000 m2, et précisément c'est 2100 on a une cour extérieure plus une cour intérieure. Les 2000 m2 sont couverts. C'est pas sont couverts, faire une dizaine de classes, plus le préscolaire, plus tous les équipements nécessaires avec l'IDARA. Et avec le open space où on n'a pas de mur. الكلام ذا ياثر في الطبيعه نتاعهم ياثر في الكاركتير نتاعهم ياثر في الكومبورتمون نتاعهم هنا علاش انا كان تسمح لي بربي سمير نحب ناخذك انت كاكزومبل كان جون خليني باقي نسميك جون تبارك الله vous êtes très jeune j'ai l'âge de notre premier ministre canadien راهو Justin 45 ans باهي j'ai l'âge aussi de monsieur Macron اللي هو البريزيدون de باهي برشا دونك فوالا une école c'est rien par rapport à ce qu'il dirige امي نقول لك باش نعطيك حاجه لا بالحق نحب ناخذك انت كاكزومبل حتى لي تونيزيان حتى اللي في عمرك اصغر ولا اكبر شويه واللي يعيشوا لبرا واللي يخموا انهم يعملوا دي بروجي في تونس جوست باش ناخذك كاكزومبل في حاجه ان بروجي كيما هكا سا كوت دو لارجون بوكو دارجون هل كانت امكانياتك ذاتيه ولا استحقيت الريزو بانكير في تونس؟ والله بصراحه بور لو مومون ذاتيه وان شاء الله ما نحتاجش اكثر من هكا مي ما نكذبش عليك لقيت بوكو دو كومبليكاسيون فوالا هذاك اللي حبيت نسالك عليه على حكايه ادمينستراتيف وتطليع اوراق وغيره مازالت معناها كومبليكي 180 degrés par rapport à l'administration. Pourtant, j'ai l'habitude de faire beaucoup de projets, j'ai l'habitude de faire des études de faisabilité, etc. Mais c'est l'une des barrières اللي تخلي برشا مستثمرين كانوا يعيشوا برا يحبوا يجيوا لتونس ومالوغوزمون ما يلقاوش كيفاش يجيو دونك ان شاء الله تتحسن الامور على قريب ربي يسهل فيها من الحاجات اللي حاطينهم انتم اون فالور باش ناخذ حاجه معينه ابار حكينا على كلوب باراسكولير واهميتهم بالطبيعه واللي تشركهم حتى الوزاره التربيه نتاعنا في الكيتشارج مش كل شيء لا احنا اللي عاملين لا انت تنجم تزيد معنا عاملين حاجات ماهمش مشروطين ولكن انا نراهم مهمين ودايور حتى في ليزيكول بوبليك كنديان سي دو باز موجودين معناها اكزاكتومون عندك زاد لو فرونسي لونجلي اي لانفورماتيك من العام الاولاني Bien sûr, لما نقول من العام الأولاني je parle pas de la première année, je parle même du préscolaire اللي قبل. من تحضيري. من تحضيري مطلوب يكون شيء هذا مهم ياسر. C'est à travers les langues que la science passe. Exactement. C'est le véhiculant de la connaissance, les langues. Quand tu ne maîtrises pas une langue, tu n'arrives pas à en profiter de la connaissance اللي هي مكتوبة باللغة هذيك. Et je parle pas seulement du français, de l'anglais, et j'insiste aussi sur l'anglais, sur l'arabe. علاش؟ على خاطر j'ai remarqué que فما ناس يا إما il insiste sur l'arabe seulement, il évite الآخرين أو français anglais وينساو العرب لا الثلاثة مهمة ثلاثة على خاطر notre identité est très importante que الشخص يكون fier de ce qu'il est de notre identité pour pouvoir avancer et être compétitif vers l'international. باهي فوالا دونك آخر حاجة بالنسبة للناس اللي يحبوا يقيدوا دونك les inscriptions sont ouvertes بالنسبة للسنة سبتمبر 2017 avec des places limitées. visite libre donc اللي يحب يجي يعمل طلع. وقت اللي يحب. وجست نقول لكم المدرسه هذه زاد عملتها aussi pour mes enfants. Mes enfants sont là dans cette école et je veux pour mes enfants le meilleur. Voilà, super. Voilà, donc بالنسبة للباج فيسبوك موجودة donc page اسمها ELS. École de la science en un seul mot collé. École de la science. École de la science, voilà, en un seul mot. فماش نمرو تليفون انفو لاين يتكلموا عليه الناس donc هذايا. Voilà, donc 92 063 043 donc 92 063 043 والا نفسه بال 44 donc 92 063 044 donc les deux numéros
نحكيو هذوما على ذمتكم، تنجموا تكلموا بالطبيعه باش تسالوا حتى على البلان وين موجوده وغيره، اي انفورماسيون تجي لمخاخكم تنجموا تتكلموا نوامر على ذمتكم. عندكم زاد باج فيسبوك فيها كل شيء، انا بيرسونيلمون دخلت لها الباج فيسبوك عملت عليها طله كبيره، دونك بالحق فيها لي ديتاي معناها اللي حاشتكم بهم ان شاء الله ناويين مازلنا باش نحسنوا اكثر، باش نحكيو على الكلوب دي في نتاعنا اللي هما يفون فريمون نوتر ريشيس اي نوتر بلوس. Bientôt, Inch'Allah, ça va être en ligne. مرحبا بكم, sans oublier qu'il y aura toujours le bus scolaire بالنسبة لceux qui s'inquiètent علاش في سيدي عبد الحميد. والله يعني ذكي انا تو خممت سيدي عبد الحميد تعرف شنو سي ناكس ذكي برشا علاش خاطر ريت من غوستوس مثلا ببحر نجيب عليك الطريق الصغير تاع الشط تعرف سيدي عبد الحميد اذا جاي من سهلول عندك روت سانتور تجيبك وحتى المستير خطو وسهل فوالا دونك وسهلين وغير دونك فريمون بالحق سي ان امبلاسمون ذكي بارابور سيدي عبد الحميد. نتمنى لكم النجاح برشا في الاس ان شاء الله, سورتو النجاح ليكم et en conséquence les صغيرات اللي باش يقيدوا باش يقراو في الاس. دونك عندكم كيما قلت باج فيسبوك على ذمتكم. شكرا لك سي امير زين العابدين. ميرسي بور فوتر انفيتاسيون. ميرسي لك انت اللي انت حضرت بحثنا اليوم في جوهرة FM. جوهرة Sama Station. موج مع الموجة.